تون آسان کني مشڪلات طفيل محمد عليه الصلوة يا الهي رحم کن بر ما هما عفو کن عفو کن جمله گناه ماه ما استغفر الله استغفر الله استغفر الله تعالي ربي من ڪل ذنب واتوب اليه يا اله العالمين اي اسان جا حقيقي پالڻهار پاليندڙ جوڳائيندڙ مالڪ مٺا هن رات جي پهرين حصي ۾ سيد قبلا رياض حسين شاهه باڇا پنهنجي ٻچڙي جي خوشي ۾ تنهنجو تنهنجي ذڪر ۽ تنهنجي محبوب جي ذڪر جي محفل سجائي. يا اله العالمين پنهنجي بارگاهه الهي ۾ قبول مقبول ۽ منظور عطا فرما. هن پياري محفل جي صدقي سندن جي گهر ۾ عزت ۾ ٻچڙن ۾ گهرن ۾ ڪاروبار ۾ برڪتون ۽ ترقي عطا فرما. جيڪي هن محفل ۾ ڪهي آيا ويٺا تنهنجو ذڪر تنهنجي محبوب جو ذڪر ٻڌئون تني سڀني جو ويهڻ ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرما انهن جا ٻيڙا پار فرما. اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين اللهم انک عفو ڪريم تحب العفو فاعف عنا يا غفور يا غفور يا رحمة للعالمين يا اله العالمين پياري حبيب جي صدقي خير خوبي سان. سيد عماد علي شاهه باڇا جن جي سنت طهر جي رسم ادا ٿي وڃي منهنجا مالڪ مٺا هر تڪليف هر درد کان سندن کي آجو عطا فرمائجان يا حي يا قيوم برحمتک استغيث يا حي يا قيوم برحمتک استغيث سبحان الله وبحمده سبحان الله العظيم لا حول ولا قوة الا بالله العلي العظيم قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما لبيك اللهم صل على سيدنا وشفينا مولانا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه اجمعين آمين برحمتك يا ارحم الراحمين لا اله الا الله. قبلا سائين مبارڪ.